ماضي ۾ آزاد ڪشمير ۾ پي جو مينڊيٽ کسي ڪٺ پتلي کي وزيراعظم بڻايو ويو. پي آزاد ڪشمير ۾ سياست کي بحال ڪيو آهي، ڀارت کي حق جي جنگ ۾ عبرتناڪ شڪست ڏني، مودي سرڪار جنگ ۾ هارايو، ڪشمير خلاف سازش ۾ به هارائجي ويندو. Peoples party chairman Bilawal Bhutto Zardari جو آزاد ڪشمير جي وزيراعظم جي حلف برداري تقريب کي خطاب. سندس چوڻ آهي ته پيپلز پارٽي ۽ ڪشمير جي عوام جو رشتو ٽن نسلن کان آهي. قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو پيپلز پارٽي جو بنياد لاهور يا لاڙڪاڻي جي ڪري نه، ڪشمير جي ڪري رکيو هو. شهيد محترمه بينظير ڀٽو جي صورت ۾ شهيد ڀٽو جو ڪردار رهيو آهي. جيترو سياسي شعور ڪشمير جي عوام ۾ آهي، ايترو ڪنهن ۾ به ناهي. آزاد ڪشمير جي عوام کي OIS جو ميمبر بڻائڻو آهي. ڪشمير جي عوام جي مسئلن کي فيصل ممتاز راٺوڙ کي حل ڪرڻو آهي. آزاد ڪشمير جي نئين چونڊيل وزيراعظم راجا فيصل ممتاز راٺوڙ عهدي جو حلف کڻي ورتو. آزاد ڪشمير جي قانون سازي اسيمبلي جي اسپيڪر فيصل ممتاز کي 16هين ليڊر آف the house جي حيثيت سان حلف کڻايو. حلف برداري تقريب ۾ P chairman Bilawal Bhutto Zardari, Faryal Talpur, governor KP Faisal Karim Kundi ۽ ٻين جي شرڪت. آزاد ڪشمير جي نئين وزيراعظم فيصل ممتاز راٺوڙ چيو آهي ته عوام جي اعتماد تي پورو لهڻ جي ڀرپور ڪوشش ڪنداسين، پارٽي قيادت سميت مسلم ليگ نون جي قيادت جا به ٿورا مڃان ٿو. KP ۾ security forces جون فتنه الخوارجن خلاف ٻه ڌار ڌار ڪارروايون، ڀارتي حمايتي يافته فتنه الخوارج جا 15 دهشتگرد مارجي ويا. ISPR موجب سيڪيورٽي فورسز 15 ۽ 16 نومبر جي وچ واري رات DI Khan جي علائقي ڪالاچي ۾ انٽيليجنس بيسڊ آپريشن ڪيو. خارجين جي اڳواڻ عالم محسود سميت 10 دهشتگرد مارجي ويا. اتر وزيرستان جي علائقي دتا خيل ۾ سيڪيورٽي فورسز جي ڪارروائي ۾ 5 دهشتگرد جهنم ڀيڙا. ISPR جو چوڻ آهي ته دهشتگردي خلاف مهم ان وقت تائين جاري رهندي جيسيتائين پرڏيهي سرپرستي هيٺ ٿيندڙ دهشتگردي جو مڪمل طور تي خاتمو نه ٿي وڃي. صدر آصف علي زرداري، وزيراعظم شهباز شريف ۽ وفاقي گهرو وزير محسن نقوي جي دهشتگردن خلاف ڪامياب ڪارروائي تي سيڪيورٽي فورسز جي واکاڻ. صدر آصف علي زرداري چيو آهي ته ملڪ مان پرڏيهي حمايتي دهشتگردن جو مڪمل خاتمو قومي اتفاق راء سان جنگ جاري رهندو. ڀارتي اسپانسرڊ فتنه الخوارج جي ڪارندن جو مارجڻ سيڪيورٽي فورسز جي ڪاميابي حڪمت عملي جو ثبوت آهي. انتهاپسندي ۽ دهشتگردي خلاف قومي اتفاق راء ۾ رنڊڪ وجهڻ لاء ڪنهن به سطح تي سياسي چال يا ڌيان هٽائڻ جي ڪوشش برداشت نه ڪئي ويندي. وزيراعظم محمد شهباز شريف چيو آهي ته عزم استحڪام تحت سيڪيورٽي فورسز دهشتگردي خلاف وڏيون ڪاميابيون حاصل ڪري رهي آهي. ملڪ مان هر قسم جي دهشتگردي جي مڪمل خاتمي لاء پرعزم آهيون. وفاقي گهرو وزير محسن نقوي چيو آهي ته بهادر سيڪيورٽي فورسز هڪ ڀيرو ٻيهر ڀارتي حمايتي دهشتگردن جي ناپاڪ ارادن کي ناڪام بڻائي ڇڏيو آهي. پشاور قلعي ۾ فرنٽيئر ڪور خيبرپختونخوا ڏکڻ پاران قبائلي اڳواڻن جو جرڳو منعقد. FC KP ڏکڻ پاران ڪوٺايل جرڳي ۾ خيبر ضلعي جي قبائلي اڳواڻن جي وڏي انگ ۾ شرڪت. جرڳي ۾ امن امان جي صورتحال، سيڪيورٽي چئلينجز ۽ مستقبل جي حڪمت عملي تي بحث ڪيو ويو. شرڪت ڪندڙ خيبر ضلعي ۾ چٽامدار امن کي مضبوط ڪرڻ لاء گڏيل حڪمت عملي ۽ اثرائتي قدمن تي متفق. خيبر ضلعي جي قبائلي اڳواڻن هر شعبي ۾ سيڪيورٽي فورسز سان مڪمل سهڪار جي خاطري ڪرائي. جرڳي ۾ قومي اتحاد، گڏيل اتحاد، اعتماد، علائقي استحڪام ۽ گڏيل ڪوششن لاء مضبوط عزم جو اظهار ڪيو ويو. ڪراچي جي علائقي ڊفينس فيز 5 بدر ڪمرشل ۾ فليٽ مان ناري جو ڦاهو ڏنل لاش هٿ. مقتولا جي سڃاڻپ سيالڪوٽ واسڻ 17 ورهين جي زينب طور ڪئي وئي. پوليس موجب ناري جي مهينو اڳ شادي ٿي، ڪجهه ڏينهن اڳ ڪراچي ۾ مڙس جي ماسي جي گهر آئي هئي. سيوهڻ ڀرسان ڳوٺ علي مراد پنجوٿو ۾ زميني تڪرار تان جهيڙو، هڪ ڄڻو قتل. پنجوٿا ۽ جتوئي برادري جي ٻن ڌرين ۾ زميني تڪرار تان جهيڙو ٿي پيو. فائرنگ ۾ چوٽو مارجي ويو، ٽي ڄڻا زخمي. واقعي بعد مقتول جو لاش ۽ زخمي اسپتال منتقل. غوثپور ڀرسان ڀيا برادري جي ٻن ڌرين ۾ مڇي مار تان جهيڙو، فائرنگ ۾ هڪ ڄڻو مارجي ويو، چار زخمي. ڳوٺ گاهي خان ڀيو ۾ جهيڙي دوران ٻنهي ڌرين جي ماڻهن هٿيارن جا منهن کولي ڇڏيا. گوليون لڳڻ سبب يار محمد ڀيو قتل، شبير ڀيو، سونو ڀيو سميت چار ڄڻا زخمي ٿي پيا، اسپتال منتقل. ڪينيڊا جي عالمي سطح تي خالصتان جي حمايت، قابض مودي جي ظالماڻي قدمن کي ڌڪ. ڪينيڊين حڪومت پاران خالصتان ريفرنڊم کي ڏنل قانوني تحفظ مودي جي غازي پاليسين جي سچائي کي وائکو ڪري ڇڏيو. سک فار جسٽس موومينٽ جي اڳواڻ گرپتونگ سنگهه ڪينيڊا جي خالصتان ريفرنڊم جي باضابطا اجازت جو اعلان ڪيو. گرپتونگ سنگهه پنو جو چوڻ آهي ته پنجاب کي ڀارتي قبضي کان آزاد ڪرائڻ لاء خالصتان ريفرنڊم 23 نومبر تي بيلنگس اسٽيٽ اوٽاوا ۾ منعقد ڪيو ويندو. حڪومتي اجازت ڪينيڊا جو اظهار آزادي، سياسي شرڪت ۽ جمهوري عمل جي عزم جي تصديق آهي. آسٽريلوي سرڪار سنگين ڏوهن جي احتساب لاء افغان طالبان حڪومت خلاف نين پابندين جي تجويز ڏئي ڇڏي. هيومن رائٽس واچ پاران تجويزن جي حمايت. آسٽريليا جي حڪومت جو چوڻ آهي ته انساني حقن جي ڀڃڪڙين تي طالبان تي پابندي جي قانونن ۾ ترميمون غور هيٺ آهن. نون قانونن ۾ ترميمون افغانستان لاء مخصوص معيار متعارف ڪرائينديون ۽ قانون ۾ ترميمن ذريعي افغانستان تي سفري پابنديون لاڳو ڪري سگهبيون. هيومن رائٽس واچ آسٽريليا جي ڊائريڪٽر چيو آهي ته تجويز ڪيل ترميمون طالبان کي انساني حقن جي ڀڃڪڙي لاء جوابدار قرار ڏيڻ ڏانهن اهم قدم آهن. عورتن جي بنيادي حقن تي طالبان جون پابنديون انسانيت خلاف ڏوهه ۽ صنفي ظلم جي صورت ۾ اختيار ڪري چڪيون آهن. ڌرتي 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 آ سونهن واري ڌرتي. ڌرتي آ ڌرتي آ جند پنهنجي ڌرتي. ڌرتي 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 مالا مال پنهنجي ڌرتي. لاڙ اتر ٿر ڪاڇو. آ سنڌ ماتا جو پاڇو. لاڙ اتر ٿر ڪاڇو. آ سنڌ ماتا جو پاڇو. هر مارو هتڙي شاد رهي. هر مارو هتڙي شاد هجي شل امن فضا آزاد هجي. هي سڪل سونهن جي ڌرتي آ بس گڏجي سڏجي رهڻو آ. بس گڏجي سڏجي رهڻو آ. ڌرتي ڌرتي جند پنهنجي ڌرتي. ۽ ڌرتي ٽي وي سوڀ ميڊيا گروپ جو ثقافتي ڏهاڙو سنڌ جي وحدت زنده باد جي سري هيٺ ملهائڻ جو اعلان. 7 ڊسمبر تي سموري سنڌ ۾ سنڌ جي وحدت زنده باد جي سري هيٺ ثقافتي تقريبون ۽ ريليون منعقد ڪيون وينديون. ڌرتي ٽي وي ۽ سوڀ ميڊيا گروپ جي ترجمان جو چوڻ آهي ته سنڌ جي وحدت زنده باد جو سرو سنڌ سان پيار، پاٻوهه ۽ ايڪي کي اڳي کان وڌيڪ سگهارو بڻائيندو.